travaille avec l'aide d'une échelle de rythme. Vous pouvez apporter plusieurs variantes, plusieurs exercices à l'aide de cette échelle. Sur cet exercice-là, le coach Alban travaille beaucoup sur la fréquence et rythme des appuis, la synchronisation intersegmentaire des membres supérieurs et inférieurs, travail d'équilibre aussi. Et travail de vitesse avec changement de direction, je vous laisse apprécier. Toujours pareil sur la qualité des appuis, mais cette fois-ci dans la course, il y a un changement de direction. Parce qu'on se rend compte que dans les sports collectifs, quand ils changent de direction, généralement ils freinent. D'accord. Donc ils freinent, ils sont ici, donc là, bam. Et là c'est les muscles qui freinent. Et nous on veut pas ça, on veut pas ce freinage. On veut qu'ils changent de direction le plus rapidement possible. Et pour ça, ça passe par les pieds. C'est les pieds qui nous permettent de changer de direction rapidement. Plus on va avoir des appuis ici rapides, plus on va moins freiner et on va garder cette vitesse. Super coach. Ok mon grand. Donc là. S'il vous plaît coach, en quoi consiste ce travail au niveau des sections? Alors là déjà c'est un travail, on va dire, on peut utiliser pour plusieurs thématiques. On peut l'utiliser en réathlétisation pour les personnes qui reviennent de blessures, notamment au niveau des adducteurs, des personnes qui ont des pubalgies ou quoi. Une fois qu'ils sont plus blessés, on peut faire ce travail-là. Après c'est un travail à leur âge, là U12, U13, c'est un travail de renforcement musculaire pur et dur, Oui. première chose, parce qu'on les oblige à pousser sur les cuisses et chercher sur les côtés. Et après, comme on l'a vu sur l'exercice, c'est un exercice purement d'équilibre et de gainage, toujours le gainage. Le gainage est toujours primordial sur chaque exercice de saut, sur chaque exercice d'appui. Le gainage est toujours omniprésent. Ouais, pas mal. Et ça, il faut que dès que tu t'atterris au sol, de suite tu pousses. C'est parti mon petit, quand tu veux. Oui. Travaille toujours pareil de pliométrie. Donc là sur les grosses haies c'était des tentes plutôt verticales. Oui. Là on va chercher sur des tentes horizontales à longueur. On va chercher dans la longueur, toujours pour travailler cette qualité de rebond et bien ce renforcement musculaire sur les mollets. Toujours élasticité, qualité élastique musculaire. Merci coach. De rien coach. Ouais, t'es bien celle-là. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الخوت كي دايرين بخير كلشي مزيان. نتمنى تكونوا كلكم بخير وعلى خير لا نتوما لا الاهل ديالكم. كنا تكلمنا في بزاف ديال الفيديوهات ومنهم الفيديوهات اللي فاتوا دابا ديال تكوين الطفل. كنا هضرنا على اقل من 9 سنين وهضرنا على اقل من 11 عام. دابا ان شاء الله بحول الله غادي نهضروا على اقل من 13 عام. وهذا السن هذا سن مهم. نعرفكم على هذا السن هذا. هذا السن هذا تيكون طفل تنتبه فيه لأقصى درجة، تيكون تيركز في نفس الوقت تيحب الخدمة، يعني تيبغي يخدم تيبغي يترين، واي حاجة عطيتيه تياخدها. يعني هاد السن هذا راه تقدر تواصل معاه بنعمة الكلمة، تيساعدك في الخدمة وتيساعد راسو في نفس الوقت. هذا هو التعريف ديال هاد السن هذا ديال اقل من 13 عام. وحنا كي تنهضروا ديما تنبقاو تنهضروا مرحله بمرحله، حيت كل مرحله والظروف ديالها والخدمه ديالها، هادشي راه باين. وما حدنا تنزيدو شي شويه لقدام وحنا تنحاولوا نحكروا على شي حوايج، لان الانسان ما حدو غادي تيكبر وهو خصو يوصل لواحد المستوى اللي هو مزيان، يعني ما تيرجعش باللور. باش ما كان انك تحكر ليه على اي حاجه وتوقف ليه على اي حاجه راه مزيان باش يستافد. مرحبا. الخدمه ديال هاد الطفل هذا كالتالي، كما تنقولوا ديما هما 4 الحوايج بطبيعه الحال.
وهاد 4 الحوايج راه باينين، اللي هو الفيزيك، اللي هو لا تكنيك، اللي هو التكتيك، والجانب النفسي. هاد 4 الحوايج هادو هما اللي تنخدمو عليهم. نمشيو دابا الجانب الاول اللي هو الجانب البدني، فيزيك. دابا هاد الطفل هذا ان شاء الله بحول الله الطريقه باش خصو يخدم، وليت يخدم بشي حوايج متنوعين. مثلا بحال الكورديناسيون تقدر تخدمو به بلا كره باش يطور من الفيزيك ديالو، وفي نفس الوقت تخدمو به بالكره او ميم طون، يعني بجوج حوايج. عاوتاني تقدر تبقى تخدم به السرعه، حيت اصلا السرعه مطلوبه في كره القدم لاقصى درجه. كره القدم هي السرعه، باش ما كانت عندك السرعه، ديك السرعه المفرطه في كره القدم، باش ما تتمتاز على اللاعب الاخر. يعني ممكن تخدم به هاد الحوايج باش يطور اللياقه البدنيه ديالو. نمشيو للجانب الاخر اللي هو لا تكنيك. لا تكنيك خصك توقف عليه على اي حاجه توقف عليها في لا تكنيك، بحال كوندويت بال، لي جانكلاج بلا بال، يعني اي حاجه، الباس، اي حاجه لا تكنيك خصك توقف عليها يدخلها الراسو بنعم الكلمه. علاش؟ حيتاش حنا كما قلنا في الاول، راه كل سين والظروف ديالو. دابا هو فاش غادي؟ هو غادي في الكبر، يعني خصك توقف عليه بزاف. ان غادي يوصل لواحد النيفو خصو يكون كامل، الكمال لله سبحانه وتعالى. يعني من ناحيه لا تكنيك، اي تمرين بديت تخدم معاه فيه حاول توقف لي عليه بنعم الكلمه يدخلو لدماغه، وهو كما قلنا في الاول راه تيستوعب وتيتعاون. دابا هاد العمر هذا تيتعاون بزاف مع المؤطرين وتيستوعب. هادشي من ناحيه لا تكنيك. نمشيو من الناحيه ديال التكتيك، حيت كما قلنا داكشي غادي متسلسل. نمشيو من ناحيه ديال التكتيك داك العمر اللي كنا هضرنا عليه، قلنا انك خصك توريه فين يوقف شي حاجه خفيفه بحال هاد الشكل هكا. تلعب في اريان دروا، هاد الدور ديال اريان دروا سميتو هذا، لا هذا تزيد تطور ليه بزاف ديال الحوايج. يعني في لا تكتيك تتحاول ما امكن انك تطور ليه بزاف ديال الحوايج، فين يمشي، فين يجي، وقتاش سميتو يوقف، وقتاش يزيد. كانت عندنا كره، كانت عندهم كره، كاع هاد الحوايج خصهم يدخلوا ليه لدماغو. إن غادي كما قلنا في الكبر خصو يوصل واحد العمر يكون هاد الحويجات هادو دخلوا ليه لدماغو، يعني تطور ليه هادشي ديال التكتيك في وسط التيران، تيولي تيعرف اش اللي ليه واش اللي عليه، ما تيبقاش هدا يخربق. وكما قلنا تتحاول ما امكن توقف عليه بزاف. هاد العمر تركز عليه، حاول توقف عليه بزاف، حيت هاد العمر جا في الوسط، خصو ياخذ بنعم الكلمه ملي تيتم غادي وتيكبر. هادشي من ناحيه ديال التكتيك. نمشيو لاخر مرحله اللي هو النفسانيه ديال اللعاب. يعني الدري خصك ما امكن انك تتعامل معاه بواحد الطريقه تحفيزيه، وسيرتو هذا الامر هذا تحفيزيه لاقصى درجه. ما عمرك انك تبين ليه انه فاشل، تبقى تتاخذ عليه واحد المواقف وتبقى تتكلم قدام صحابو بهاد المواقف هادو، ولا صحابو تاني بغاو يبقاو تيهضروا معاه بواحد الطريقه، داكشي كلشي تايفيتيه. تتحاول ما امكن انك تحفز هاد الدري لاقصى درجه، ديما تعطيه شي حويجات اللي يساعدوه، واللي يخليه يبقى يتمرن، واللي يخليه يجتهد. هاد الحوايج هادو ما حتى كنت تحفز فيه وهو تيجتهد، يولي تيمشي مزيان.
حتى الا كان تيغلط ولا شي حاجه اون فوا تتناقش نتا وياه وتتقول له ودي هادي راه درتيها مزيانه هادي، يعني كون على يقين تيمشي مزيان. الا بقيتي حيتاش كاين بزاف ديال المدربين تيتصرفوا هاد التصرف هذا، تيجي عنده تيبقى تيغوت عليه لا وعلاش وهادي وهادي وهادي، ان اصلا هاد الامر هذا راه ما تهمش فيه النتيجه في كره القدم، تتهمش فيه كاع النتيجه في كره القدم، لا هاد الامر ولا هاد الاعمار اللي هضرنا عليهم. اللي تيهم فيه هاد الامر هذا هو الدري يكتسب بزاف ديال الحوايج زويونين، هما النتيجه في كره القدم من طبيعه الحال اللي سينيور، يعني الجروب هما اللي اسميتو تيكونوا لاعبين على بطولات، تيكونوا لاعبين على بزاف ديال الحوايج، على القاب، على بزاف ديال الحوايج. اما هاد الامر هذا اللي تيبغي انك تدخل ليه الحوايج زويونين، الاحسن انك تتعامل معاه واحد التعامل اللي هو زوين، كما قلنا باش تكون نيت نتايا هو المثال الاعلى ديالو، وتتحببو حتى في لانطريمون، يعني تتلقاه ديما تيجي وديما منضبط وسميتو، حيت تبقى تغوت عليه وتتصرف مع شي تصرف ماشي حتى اللي راه سي لورمان السيد تيطج، ما باقيش تكون عنده ديك الرغبه في لانطريمون ولا سميتو، تيتحبط جاي تيقول مع راسو غادي نجي غادي يبقى تيغوت عليا غادي هادشي كلشي عشناه وهادشي كلشي عرفناه حنايا، يعني حيت تكون تعامل مع كل عمر والطريقه ديالو، هادشي اللي بغيت نوصل انايا. واخا كما تنقولوا راه هاد الهضره هادي اللي تنقولوا حنايا راه هي شي حاجه قليله، اما هاد المجال راه طويل، راه ما تهضر فيه، راه ما تساليش، غير هي ذكر ان الذكرى تنفع المؤمنين، حيتاش الاغلبيه دابا شحال من واحد ما عندوش هاد الحويجات اللي تنقول انايا راه ما داخلينش ليه لدماغو، تيتعامل مع الدري كي صغير كي كبير تيتعامل معاه نفس الطريقه، يجي يغوت عليه واجي لهنا والطان والسبان وسميتو، لا داكشي ما بغاتوش الوقت، باش ما كان الاحترام راه مزيان، وباش ما كان واحد التعامل زوين راه الانسان تيمشي مزيان في حياته، حيتاش حتى حنا ما كرهناش يكون عندنا واحد الجيل زوين اللي يشرف الكره المغربيه. ما معنى يشرف الكره المغربيه؟ يعني راه تيشرفك انت وانت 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 وانا، حيت تلقى واحد الجيل تبارك الله في المستوى ومن ارض الوطن اللي هي المغرب، اكون على يقين تنحسوا بواحد الافتخار كبير. لاحظتي الا كنتي في مدينتك والفرقه ديالك تيكونوا تيلعبوا فيها اللعابه ديال ولاد المدينه، كي تتحس اون فوا تيقولوا مثلا اكادير تتحس براسك نيت راه ولد اكادير، والفرقه ديال اكادير. تيقولوا تطوان تتحس براسك تطواني والفرقه ديال تطوان. ولكن حتى تشوف النادي ما عندوش تكوين وجايب البراني بزاف وما كاين حتى ولد البلاد ولا جوج ولاد البلاد في هذا النادي هذا، اوتوماتيكمون تعرف راسك انك هذا النادي عندك راه فاشل، ما عنده ما يعطي كرة القدم. التكوين هو كلشي. كاينين فروق اللي عاطي اللعابه ديالهم لبزاف ديال الانديه، عندهم الخزان والفرقه ديالهم فيها كلشي ولاد البلاد وغاديين مزيان. يعني حنا لا تنهضروا على تكوين الطفل، وتكوين الطفل راه مهم. تنتمنى من الله تكون هذه الرساله ديالي وصلت للناس، وكما قلنا ذكر ان الذكرى تنفع المؤمنين. هذا المجال هذا راه فيه بزاف ما يتقال، غير حنايا تنختصروا، اننا جينا نهضروا راه ما غاديش نساليو كاع، تنبغيو نختصروا وفي نفس الوقت تنعطيو شي حويجات اللي تنتمناو من الله يكونوا مفيدين وياخذ الانسان فكره على الطريقه ديال تكوين الطفل، ما يبقاش غادي في العشوائيه. والسلام عليكم ورحمه الله.
et inférieur. Travail d'équilibre aussi. Et travail de vitesse avec changement de direction. Je vous laisse apprécier. Toujours pareil sur la qualité des appuis, mais cette fois-ci dans la course, il y a un changement de direction. Parce qu'on se rend compte que dans les sports collectifs, quand ils changent de direction, généralement ils freinent. D'accord. Donc ils freinent, ils sont ici, donc là, bam. Et là c'est les muscles qui freinent. Et nous on veut pas ça, on veut pas ce freinage. On veut qu'ils changent de direction le plus rapidement possible. Et pour ça, ça passe par les pieds. C'est les pieds qui nous permettent de changer de direction rapidement. Plus on va avoir des appuis ici rapides, plus on va moins freiner et on va garder cette vitesse. Super coach. Ok mon grand. Donc là. Oui. Ok. Voilà, beau gosse, je rentre devant moi. Là. S'il vous plaît coach, en quoi consiste ce travail au niveau des sections? Alors là déjà c'est un travail, on va dire, on peut utiliser sur plusieurs thématiques. On peut l'utiliser en réathlétisation pour les personnes qui reviennent de blessures, notamment au niveau des adducteurs, des personnes qui ont des pubalgies ou quoi. Une fois qu'ils sont plus blessés, on peut faire ce travail-là. Après c'est un travail à leur âge, là U12, U13, c'est un travail de renforcement musculaire pur et dur, Oui. première chose, parce qu'on les oblige à pousser sur les cuisses et chercher sur les côtés. Et après, comme on l'a vu sur l'exercice, c'est un exercice purement d'équilibre et de gainage, toujours le gainage. Le gainage est toujours primordial sur chaque exercice de saut, sur chaque exercice d'appui. Le gainage est toujours omniprésent. Ouais, pas mal. Et ça, il faut que dès que tu t'atterris au sol, de suite tu pousses. C'est parti mon petit, quand tu veux. Oui. On travaille toujours pareil de pliométrie. Donc là, sur les grosses haies, c'était des tentes plutôt verticales. Oui. Là, on va chercher sur des tentes horizontales en Horizontale. longueur. On va chercher dans la longueur, toujours pour travailler cette qualité de rebond et bien ce renforcement musculaire sur les mollets. Toujours élasticité, qualité élastique musculaire. Merci coach. De rien, coach. Ouais, t'es bien celle-là. Merci d'avoir regardé la vidéo. Vous pouvez retrouver la Team Fonceur sur les différents réseaux sociaux, Snapchat, Instagram, Facebook, YouTube. Vous tapez Coach Fonceur et Alban Physical Trainer. Les fonceurs foncent et les flancheurs flanchent.